ئەمدىلىكتە سىلەر بىلەن بىللە قىسقا خەۋەرنى ئاڭلايمىز ھەم سۆزلەيمىز، ۋەتەندىشىم. قىسقا خەۋەر قىلىپ بۇنى قويۇۋالغان بۇ توغرا بولدى. قانداق دېسىڭىز، سىز بىر تېمىدا بىر لېكسىيە سۆزلىسەك سىزگە، ئۇ قالغانلىرى قېلىپ قالىدىكەن. بۈگۈن قاساۋەت يوق، كېتىدۇ بىر يەرگە. ئىزدەپ تاپالمايمىز دەڭ ئۇنى. بۈگۈن چىسلاغ 2022-يىل، 9-ئاينىڭ 12-كۈنى، ۋەتەنداش. ئەمدى قىسقا خەۋەردە. خەۋەر مۇنداق. شى جىنپىڭنىڭ قايتا سايلىنىشىدا ئۆزگىرىش بولدىمۇ؟ مەسىلەن، 20-قۇرۇلتايدا دېمەكچى. ئۇكرائىنادا ئۇكرائىنا ئارمىيەسى قايتارما ھۇجۇمغا ئۆتتى. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇش ۋەزىيىتىدە زور ئۆزگىرىش پەيدا بولدى. جۇڭگوغا نەزەر. 1 سائەت ئىلگىرى، 9-ئاينىڭ 12-كۈنى، يوتاپ. يەنە بىر خەۋەر. ئەمدى جان تالاشمايدىغان بولدى. بېيجىڭ شى جىنپىڭنىڭ ئوتتۇرا ئاسىياغا 3 كۈن مۆھلەتتە زىيارەتكە بارىدىغانلىقىنى ئېلان قىلدى. شۇنى كۆرسەتتىكى، شى جىنپىڭ قايتا سايلىنىشتىن ۋاز كەچتى. جاڭ سىنجى، 9-ئاينىڭ 12-كۈنى، يوتاپ. رۇسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغاندىن بېرىكى ئەڭ زور مەغلۇبىيەت. يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭ كۆرۈشۈش ھارپىسىدا رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىدا رۇسىيە ئىنتايىن زور مەغلۇبىيەتكە ئۇچرىدى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 9-ئاينىڭ 12-كۈنى، يوتاپ. يەنە بىر خەۋەر. ھۆكۈمالارچە پىكىر قىلىش. بۇ يىلنىڭ ئاخىرىدا ياكى كېلەر يىلنىڭ بېشىدا جۇڭگو كومپارتىيەسى غولايدا گۇمران بولىدۇ. رۇڭ يەننىڭ دۇنياغا نەزەر، 2 سائەت ئىلگىرى، 9-ئاينىڭ 12-كۈنى، يوتاپ. بۇ ئەمدىلىك گو ۋېنگۇينىڭ گېپى ئەمەس، شۇمۇ؟ رۇڭ يەن دېگەن بىر ياش بالا بار، شۇنىڭ گېپى. نېمە دەيدۇ؟ مۇشۇ يىلنىڭ ئاخىرىدا ياكى كېلەر يىلنىڭ بېشىدا جۇڭگو كومپارتىيەسى غولايدۇ، گۇمران بولىدۇ. يەنە بىر خەۋەر. ئىزيۇمدا، ئۇكرائىنانىڭ ئىزيۇم شەھىرىدە تۇرۇشلۇق رۇسىيە ئارمىيىسى پۈتۈنلەي تەسلىم بولدى. موسكۋادا ئاشكارا يىغىن ئېچىلدى. ھەربىي تەرەپ 10 نەپەر پېشقەدەم گېنېرال سىياسىي ئۆزگىرىش قىلىپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ جىددىي ئىستېپا بېرىشىنى تەلەپ قىلدى. يەر شارى تېز خەۋەرلىرى. 57 مىنۇت ئىلگىرى، 9-ئاينىڭ 12-كۈنى، يوتاپ. يەنە بىر خەۋەر. رۇسىيە ئارمىيىسىنىڭ گۇمران بولۇشى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىنكى تۇنجى قېتىم. شى جىنپىڭ مۇشۇ پەيتتە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشىدۇ. پەرىشان بولدى. بۇ پەرىشانلىق شى جىنپىڭدىن كېيىنكى دەۋرنىڭ جۇڭگو ئۈچۈن چالغان سىگنالىدۇر. ئاپوللو ئاخبارات تورى، 1 سائەت ئىلگىرى، 9-ئاينىڭ 12-كۈنى، يوتاپ. يەنە بىر خەۋەر. تۇيۇقسىز ئۆزگىرىش. رۇسىيە ئارمىيىسى مەغلۇپ بولدى. ۋەتىۋەرىگە چىقىپ كەتتى. ھەممىسى شى جىنپىڭ تەختتىن چۈشىدىغان ۋاقتى كەلدى. ۋاي، كەچۈرۈڭلار. رەئىس شى جىنپىڭ تەختتىن چۈشىدىغان ۋاقىت كەلدى. رۇڭ يەننىڭ دۇنياغا نەزىرى. 9-ئاينىڭ 12-كۈنى، يوتاپ. يەنە بىر خەۋەر. ۋلادىمىر پۇتىننىڭ ئەھۋالى خەتەرلىك. شى جىنپىڭ ھېچ نەرسىنى بىلمەسكە سېلىۋالدى. رۇسىيە باش ئەلچىسىنىڭ، يەنى دېستوپنىڭ كېيىن، رۇسىيە باش ئەلچىسىنىڭ گېپىنىڭ تېگىدە گەپ بار. ئۈمىد ساداسى، 9-ئاينىڭ 12-كۈنى، يوتاپ. دېسنوۋ رۇسىيەنىڭ باش ئەلچىسى ئەتىگەن قايتىدىكەن ۋەتىنىگە. بىز باشتا لېكسىيە سۆزلىگەن ۋاقىت نېمە دېدۇق؟ بىر جۈملە ئېسىڭلاردا بارمۇ؟ بۇ قېتىم رەئىس شى جىنپىڭ بىلەن رۇسىيەنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ ئۆزبېكىستان سەمەرقەنت شەھىرىدە كۆرۈشۈشى ئىنتايىن مۇھىم دەيدۇ. مۇشۇ گەپ ئېسىڭىزدە بولسۇن، ۋەتەنداش. ھازىر مەيەردە ئۇ نېمە دەۋاتىدۇ ما قېتىمدا؟ دېسنوفنىڭ گېپىنىڭ تېگىدە گەپ بار دەيدۇ. 12-كۈنى يۇتۇب، ئۈمىد ساداسى. ۋلادىمىر پۇتىن مەغلۇپ بولدى. ئۇكرائىنا ئارمىيەسى ئاتاكىغا ئۆتتى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ تەختتىن چۈشۈرۈش دولقۇنى كۆتۈرۈلدى. موسكۋادا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى تەختتىن چۈشۈرۈش دولقۇنى كۆتۈرۈلدى. پۇلغا قارايدىغان يىللار ئەمدى بۇ سىلەرگە تونۇش تور بېتى. 9-ئاينىڭ 12-كۈنى، 29 مىنۇت ئىلگىرى. يۇتۇب. كۆرۈپ تۇرۇپسىلەر، ۋەتەنداش، پەرىشان ھالەتتە رەئىس شى جىنپىڭ مەغلۇبىيەت ھالىتىدە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن. مەن باشتا ئېيتتىم، مۇشۇنداق ھالەتتە سەمەرقەنتكە كېلىپ، رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈش ياكى مۇشۇ ئىشنى كۆرۈپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، مۇشۇنداق ھالەتتە سەمەرقەنتكە بېرىپ، رەئىس شى جىنپىڭ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشۈش. بۈگۈن چىسلا 12 بولسا، 14كە 2 كۈن قالدى. بۇ 2 كۈن ئارىلىقىدا نېمە ئىش يۈز بېرىشى، سىز شۇنىڭغا دىققەت قىلىڭ. ھازىر پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن سەمەرقەنتتە، رەئىس شى جىنپىڭ سەمەرقەنتكە بېرىپ، ئىككىسى كۆرۈشىدۇ دېگەن گەپلەر 9-ئاينىڭ 5-كۈنى قازاقىستان تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتىدا ئېلان قىلىندى. ئۇ رەئىس شى جىنپىڭ بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ كۆرۈشىدىغانلىقى توغرىسىدا بىر نېمە دېمىدى. قازاقىستان تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى قازاقىستانغا كېلىدۇ دېدى. ئۇ يەرگە كېلىدۇ دېگەندىن كېيىن بىلەن سەمەرقەنتكە بار. 9-ئاينىڭ 5-كۈنى بولسا، بۈگۈن 12 بولسا، 7 كۈن. مۇشۇ 7 كۈن ئىچىدە يۇقىرىقى ئۆزگىرىش يۈز بەردى، ۋەتەنداش. بۇنىڭغا ئەجەبلىنىشكە بولامدۇ يوق؟ مۇشۇنداق تەسەۋۋۇردە قالىمىزكەن ئىنسان، ئىنسان، ۋەتەندىشىم، مەسىلەن، 7 كۈن ئىچىدە خاركوۋتىن چېكىندى رۇسىيە ئارمىيەسى. شۇنداقمۇ يا؟ ئەمدى ئاندىن ئىزيۇمدا قورشاۋدا قالدى، چېكىنەي دېدى يەنە. ھازىر يەنە دېدۇق، موسكۋاغا 50 كىلومېتىر قالدى ئۇكرائىنا ئارمىيەسىنىڭ. ھازىر مۇشۇ تور بېتىدىكى مۇشۇ سىلەرگە ئوقۇغان قىسقا خەۋەرلەرنىڭ مۇتلەق كۆپ قىسمى رۇسىيەنىڭ مەغلۇبىيىتى، رۇسىيە ئارمىيەسىنىڭ مەغلۇبىيىتى ئەمەس. مۇشۇنداق ئەھۋال مۇشۇ 2-3 كۈن ئىچىدە پەيدا بولدى دەيلى. ئالدىمىزدا يەنە 2 كۈن بار. بۇ 2 كۈن ئىچىدە نېمە ئىش بولىدۇ؟ يەنى سىز بىز دىققەت قىلىمىز، ۋەتەنداش، ئۆزىمىزنىڭ مەنپەئەتىگە مۇناسىۋەتلىك ئىشلار. بۈگۈن تاشقى ئىشلار، دىپلوماتىيە ئىشلىرىغا مەسئۇل ياڭ جيېچى نېمە دېدى؟ بىر ئابزاس، دا خالىسەت ئېلىپ كېلىمىز. بىر ئابزاس، بىر جۈملە. رۇسىيە ۋە جۇڭگو ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى ئىنتايىن مۇھىم. سەۋەب، ھەر ئىككى دۆلەت ئۆزىنىڭ جانىجان مەنپەئەتىنى قوغداۋاتىدۇ، دېدى. ئۇنداقتا جۇڭگونىڭ جانىجان مەنپەئەتى نېمە؟ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى. رۇسىيەنىڭ جانىجان مەنپەئەتى نېمە؟ ئۇ بولالماي قالدى. شۇنداقتىمۇ ئۇكرائىنا دېدى. رۇسىيەنىڭ نەزىرىدە ئۇكرائىنا رۇسىيەنىڭ جانىجان مەنپەئەتى دەيلى. دېمەك، شۇنداق قوغدايدىكەنسىلەر، ياڭ جيېچى شۇنداق دېدى دەيلى. ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى، بىراق ئەھۋال باشتا سىلەر كۆرگەندەك مۇشۇنداق بىر ھالغا كەلدى. شۇنداق نەرسە سىلەرگە دېگۈملەر كېلىۋاتىدۇ، دېگۈملەر كېلىۋاتىدۇ. بۇنى باشتىن ئويلىغان ئىدىم. ئۇزۇندىن بېرى دېيەلمىگەن ئىدىم. مەن سىلەرگە سوئال قىلىپ قويۇپ باقاي، ۋەتەندىشىم. رۇسىيەنىڭ مەغلۇبىيىتى بىلەن ئۇكرائىنا مەسىلىسى بويىچە جۇڭگونىڭ مەغلۇبىيىتى ئۇيغۇرىستان مەسىلىسى بويىچە ئوخشاش بىر كۈندە يۈز بېرەرمۇ؟ دەيدىغان مۇشۇنداق سوئالنى سىلەرگە قويماقچى ئىدىم. تەسەۋۋۇرۇڭلارغا ئېلىڭلار، ۋەتەنداشلار.